C'est bien pour l'exercice suivant, soit f, la fonction numérique définie par f de x égale 4x à la puissance 2 plus 1 sur x. Soit alpha et bêta deux nombres ou bien deux éléments tels que alpha et bêta appartiennent à R étoile. On dit que R étoile, ça veut dire tous les nombres réels sauf 0. Montrer que le taux de variation de f taux de variation ainsi que le taux de variation écrire sous forme celui-là. Donc t de alpha bêta égale à 4 facteur alpha plus bêta moins alpha fois bêta. C'est bien. On montre que t de alpha bêta égale le somme. C'est bien. Idem, toujours ainsi que le taux de variation écrire sous forme alpha t de alpha bêta est égal quoi? Est égal f de alpha moins f de bêta sur quoi? Donc, pardon, taux de alpha bêta, ça, taux de alpha bêta égale f de alpha moins f de bêta sur alpha moins bêta. C'est bien. Donc, t de alpha bêta est égal. Voilà, alpha moins bêta ici. Là, on a f de x égale à 4x à la puissance 2 plus 1 sur x. On peut le remplacer x par alpha. Idem, tout l'ina alpha à la puissance de 4 alpha à la puissance 2 plus 1 sur alpha. Moins, entre parenthèses, on peut le remplacer bêta par x par bêta. Donc 4 bêta à la puissance 2 plus 1 sur bêta. C'est bien. Donc t égale à t alpha bêta ما بقاش كتبها المهم راه ديما كتبقى بها دونك هي alpha moins bêta سي بيان دونك هنا تجينا 4 alpha carré moins 4 bêta carré ترتيب الاعداد plus 1 sur alpha moins 1 sur bêta. C'est tout. Idem, là, on peut le factoriser par quoi? Par 4. 4. شنو غتبقى لنا هنا؟ alpha carré moins bêta carré. C'est bien. C'est quoi alpha carré moins bêta carré؟ هذه معروفة متطابقة الهمة. C'est bien. هنا نحاولوا نخليها من بعد. دونك هنا نوحد المقامات دونك هي الفا فوا بيتا سي بيان دونك شتولي لنا هنا بيتا موان الفا اي ابخي عندنا تي ايكال كوا الفا موان بيتا هنا عند الفا بيتا راه مكتبهمش دونك راهم مفهومين الفكره واضحه سي بيان دونك عندنا هي 4 فاكتور الفا موان بيتا فاكتور الفا بلس بيتا كار معروف هذه متطابقه الهامه سي بيان هنا اون فاكتوريزي بالموان شتولي لنا الفا موان بيتا سور الفا فوا بيتا شنو درنا عملنا بالناقص هنا سي بيان دونك اي ابخي غتولي لنا تي هنا نقدر نعمل باش الفا موان بيتا هنا والفا موان بيتا هنا اذا شتولي لنا الفا موان بيتا شنو بقات لنا هنا 4 فاكتور دو الفا بلس بيتا موان 1 سور الفا فوا بيتا سي بيان شي كامل مقسوم على واش على الفا موان بيتا سي بيان دونك واضحه هنا الفا موان بيتا وهنا الفا موان بيتا عملت بالفا موان بيتا هنا والفا موان بيتا هنا شنو بقات لنا 4 ها هي الفا بلس بيتا ها هي ناقص هنا ما بقى والو هي 1 سور الفا فوا بيتا سي بيان
بون اذا دابا يمكننا نختزلوا الفا موان بيتا مع الفا موان بيتا. اذا شنو غيبقى لنا؟ هي 4 هنا باردو هنا ناقص 4 فاكتور دو كوا الفا بلس بيتا alpha plus bêta moins 1 sur alpha fois bêta. C'est tout. وهي اللي مطلوبة 4 فاكتور alpha plus bêta moins alpha sur bêta. بون إذا نحاول نكتب السؤال نيميرو 2 ونجاوب عليه حتى هو. C'est bien donc. Après, on a montré que T de alpha bêta égale à 4 facteurs alpha plus bêta moins 1 sur alpha fois bêta. نشوفوا question numéro 2 شنو هو étudier les variations de la fonction f de x sur les intervalles suivants. C'est bien. عندنا l'intervalle الأول اللي هو i1 كي من موال l'infini vers a 0. C'est bien. نحاولوا نديروا l'étude des variations à chaque intervalle qui دايره la fonction f de x ديالنا. إذا premier intervalle اللي هو sur l'intervalle li من موال l'infini à 0. C'est bien. Soit alpha et bêta, deux éléments bien sûr, ou bien de réel, de réel, tel que alpha et bêta appartiennent à l'intervalle هذا اللي هو i1 اللي هو من موال l'infini vers à 0. Donc soit alpha et bêta de réel appartient à l'intervalle i1 اللي هو كما قلنا من موال l'infini jusqu'à 0. C'est bien. Bon, عندنا هاد الانترفال اللي هو بادي من موال l'infini وغادي حتى ل 0. الفا اكبر عدد on observe que le plus grand nombre في هاد الانترفال هو 0. دونك الفا بوتيتر شنو تكون؟ يمكن هي اصغر من ستريكتومون من 0، عمرها ما تفوت 0. دونك علاش؟ حيت اكبر عدد في هاد الانترفال هو 0. اذا تقدر تكون الفا ناقص 1 ناقص 2 ناقص 3 ناقص 4. مي كبر من 0 نو، عمرها ما تكون كبر من 0. علاش؟ حيت كتنتمي لهذا المجال هذا. دونك شنو هي القيمه اللي ممكن تاخذ؟ ديما القيم اللي يمكن لها تاخذ القيمه اصغر من 0. الفا اصغر من 0 اي اوسي ثاني بيتا aussi مالها أصغر من 0 car alpha et bêta ce sont deux nombres qui appartiennent ou bien deux réels appartiennent à l'intervalle من موال l'infini jusqu'à 0. c'est bien. إذا دابا أنا شنو مطالب؟ مطالب باش نونكادغي هادشي كامل. c'est bien. دونك حنا alpha قلنا alpha inférieur à 0 et bêta inférieur à 0. c'est bien. اش كتعني هذه؟ الا درنا الفا بلس بيتا الفا بلس بيتا اوسي انفيريور ا 0، هذا زائد هذا وهذا زائد هذا، يعني بجوجهم سون دي نومبر اللي هما نيجاتيف، لو سون ديالهم نومبر نيجاتيف انفيريور ا 0. الوغ الا ضربنا هنا 4 فوا الفا بلس بيتا تو سامبلومون انفيريور 4 فوا 0 راه معروفه هي 0، دونك كيتغير والو، اذا انفيريور ا 0. سي بيان. بون اي ناخذو هنا نونكادري دابا اون اونكادري الفا 4 فاكتور الفا بلس بيتا، دابا اونكادريو موان الفا سور بيتا. اون اوسي كذلك الفا انفيريور ا 0 اي بيتا انفيريور ا 0. سي بيان. دونك الفا فوا بيتا معروفه، الفا فوا بيتا سوبيريور ا 0. ها ناقص واحد في ناقص جوج، الجداء ديال جوج اعداد سالبه هو عدد موجب. سي بيان. دونك الفا فوا بيتا سوبيريور ا 0. سي بيان. 1 سور الفا فوا بيتا سوبيريور ا 0، موجب على موجب كيعطي عدد اللي هو موجب، معروفه سوبيريور ا 0. مي حنا
شنو عندنا هنا؟ راه عندنا ناقص، دونك مي ندير موان الفا بيتا اش غتولي؟ انفيريور ا زيرو. معروف هادشي بالنسبه لونكادغومون ديال واحد لو سوم، يعني ملي كنضرب في الناقص كتعطيني زيرو. بون دابا هنا عندنا نسمي هادي واحد وهادي جوج. Bon, à partir de 1 et 2, on déduire que 4 facteurs alpha plus bêta مالها moins 1 sur alpha fois bêta inférieur à 0. Inférieur à 0, c'est inférieur à 0. سالب وسالب سالب. سي بيان. دونك شكون اللي كيساوي هادشي هذا؟ هو الطون ديال الفا بيتا. الفا بيتا. كنبقى غادي بصفة عامة كنأطر هذا. فهمنا؟ إذا طو انفيريور مالو؟ طو د ألفا بيتا انفيريور à زيرو. دونك F strictement croissant. F strictement bon, donc F tant que c'est inférieur à 0, alors F strictement décroissant. Oui, donc F strictement décroissante. Pourquoi? Parce que taux de variation inférieur à 0. Il est qu'un inférieur à 0, c'est strictement décroissant. Qu'un inférieur ou égal à 0, qu'un strictement décroissant. Qu'un supérieur à 0 strictement croissant. Et ainsi de suite, on a les intervalles, peut-être croissant. C'est bien. Donc, d'abord, on a étudié les variations sur l'intervalle de l'infini à 0. On trouve que f strictement décroissant sur l'intervalle de l'infini à 0. C'est bien. إذا هذا من بعد ما جاوبنا عليه نمشيو دابا نشوفوا l'intervalle numéro 2 et 2 اللي هو من 0 jusqu'à 1 sur 2. C'est bien. في هذا الانترفال هذا دونك شنو عندنا؟ عندنا on a alpha et bêta deux nombres qui appartiennent لواش لهذا الانترفال اي 2 يعني عندنا الفا اي بيتا دو نومبر اللي كينتميو لهذا المجال اللي هو اي 2 سي بيان. دابا كذلك اوسي اونكادري طو دو فارياسيون ديالي اللي هو تي د الفا بيتا ايكال 4 فاكتور الفا بلس بيتا موان الفا فوا بيتا. سي بيان. بون اذا ناخذ هذا الانترفال هذا عندنا الفا دونك هذا الانترفال بادي من 0 غادي تالي حتى 1 sur 2 دونك الفا انفيريور او ايكال 1 sur 2 يعني اما تقدر تكون 1 على 2 او اصغر. سي بيان. اي بيتا اوسي كذلك انفيريور 1 sur 2. سي بيان او ايكال بيان سور. بون الا جينا دابا هنا نحاول ندير الصوم ديالهم. الا درنا الفا plus bêta inférieur à quoi 1 sur 2 plus 1 sur 2 يعني هذا زائد هذا أصغر من هذا زائد هذا. سي بيان. دونك alpha plus bêta inférieur à quoi 1 sur 2 مع 1 sur 2 اللي هي 1 رقم واحد. سي بون. دونك إلا درنا هنا فوا 4 دونك alpha plus bêta inférieur à 4. سي بيان. حنا on a encadré شحال هو هاد A4 facteur alpha plus bêta on trouve que 4 facteur alpha plus bêta inférieur à 4 et après نمشيو نديرو l'encadrement ديال ou bien encadrer 1 moins 1 sur alpha fois bêta. Aussi نكمل بنفس donc on a alpha inférieur ou égal à 2 et bêta aussi inférieur ou égal à 1 sur 2. C'est bien. Bon, donc il a donné alpha
fois bêta inférieur ou égal à 1 sur 2, 1 sur 2 fois 1 sur 2. C'est bien. Donc alpha fois bêta inférieur ou égal à 1 sur 4. C'est bien. Bon, il a donné 1 sur 1 sur alpha fois bêta. غتولي لنا قلنا هنا انفيريور ومي كنديرو القسمه على واحد كيتقلب غتولي سوبيريور او ايغالا اللي هي 4. فوالا نقلبوها. بون سي بيان. دونك دابا شنو باقا ناقصانا؟ الموان. دونك اذا موان 1 sur alpha bêta inférieur ou égal à moins 4. Voilà. دابا احنا قلنا درنا التأطير ديال موان 1 sur alpha fois bêta. سي بيان. الوغ دونك ليسباس ما بقاش قادنا هنا، غنحاول نمسح ونكمل. نحاول نمسح هنا ونكمل السؤال ديالي. دونك ها هي هنا نبقى محتفظ بالفوت فارياسيون ديالي هنا. سي بيان. الوغ شنو وصلنا دابا الفا on a trouvé quoi à 4 facteurs alpha plus bêta inférieur ou égal à 4. C'est bien. Voilà. 4 facteurs alpha plus bêta inférieur ou égal à 4. هيا حنا كتبناها هنا. C'est bien. Et شنو وصلنا moins 1 sur alpha bêta inférieur ou égal à moins 4. C'est bien. اللي هي هادي. بون اذا شنو غنجي دابا؟ نحاول ندير هذا زائد هذا. دونك 4 الفا بلس بيتا موان 1 sur alpha bêta inférieur à quoi 4 moins 4. سي بيان. دونك وهذا الشيء كامل شنو هو؟ اللي هو طو دو فارياسيون اللي عندي هنا هو الطو هذا. سي بيان. دونك T2 alpha bêta inférieur ou égal 4 moins 4 c'est 0. C'est bien. Donc F décroissante. ما نقولش strictement كنا نقول décroissante حيت او égal sur l'intervalle من 0 vers 1 sur 2. C'est bien. إذا دابا من بعد ما on a étudié les variations, donc من بعد ما on a étudié les variations sur l'intervalle I2 نمشيو وبقى لنا انترفال واحد اللي هو I3. سي بيان. إذا نحاول نمسح وندير لي تيت sur l'intervalle I3. الطو دو فارياسيون هذا غنحاول نحتفظ به هنا. تي كتساوي دو الفا بيتا تي دو الفا بيتا 4 فاكتور الفا بليس بيتا موان 1 سور الفا بيتا. يعني خدامه بالسؤال الاول اللي اون مونطري كو هذا يعني كندير ليكيد ندير او بيان كان اونكادري تي دو الفا بيتا وكنشوف الا خرجت انفيريور ا زيرو كنقول ديكرواسون، خرجت سوبيريور ا زيرو كنقول كرواسون. دونك دابا نمشي نخدم سور لانترفال اللي هو من 1 sur 2 vers plus l'infini. C'est bien. Donc شنو عندنا؟ on a alpha supérieur à 1 sur 2 au égal et aussi bêta مالها supérieur à 1 sur 2 au égal. سي بيان. علاش؟ كار عندنا اصغر عدد في هذا الانترفال هو 1 على 2. دونك شنو غتكون الفا؟ هي عمرها ما تكون قل من 1 على 2، ديما اما كتساوي 1 على 2 او اكبر. بون الا جينا درنا دابا الفا بلس بيتا سوبيريور او ايغال 1 sur 2 بلس 1 sur 2.
Alors, alpha plus bêta supérieur ou égal à quoi? 1. Donc, 4 facteur alpha plus bêta supérieur ou égal à 4. C'est tout. C'est bien. Donc دابا شنو خصني اونكادري من بعد ما اون اونكادري هاد العدد غنمشي اونكادري موان 1 سور الفا فوا بيتا. سي بيان غنبدا من نفس الشيء اون الفا انفيريور او ايغال 1 سور سوبيريور او ايغال 1 سور 2 et bêta aussi supérieur ou égal à 1 sur 2. Donc alpha fois bêta supérieur ou égal à 1 sur 4. Alpha fois bêta 1 sur 2 fois 1 sur 2. C'est bien. Donc 1 sur alpha bêta fois bêta كيتقلب هاد الشيء دونك غتولي انفيريور او ايغال 4. الا قلبت هادي غنقلب الاخرى. سي بيان. دونك مقسمه كنقلب الترتيب. سي بون. اذا هنا من بعد دابا ندير موان خصني ندير موان دونك موان 1 sur alpha bêta supérieur ou égal à moins 4. C'est bien. Alors, il a خدينا 4 facteurs alpha plus bêta moins 1 sur alpha bêta. غتولي لنا دونك عندنا هادي supérieur et هادي supérieur. Donc هي supérieur ou égal à 4 moins 4. C'est tout. Alors, c'est quoi هاد لو somme هذا اللي عندنا هنا اللي هو taux de variation. Donc, taux de variation T de alpha bêta supérieur ou égal 4 moins 4, c'est 0. Voilà. C'est bien. Donc, nous avons T de alpha bêta supérieur à 0. Bon, c'est le job d'Irina. Donc, عندنا T de alpha bêta نعاود نكتبها هنا supérieur ou égal à 0. Alors, ou bien donc, f croissant, croissante sur l'intervalle ديالي اللي هو I 3 ou bien اللي كيساوي من 1 sur 2 vers plus l'infini. C'est tout. C'est bien. Alors d'abord, من بعد ما on a étudié les variations sur l'intervalle I1, I2 et I3, peut-être نديرو tableau de variation. نديرو نشوفو tableau de variation نلخصو فيه هاد لي زانترفال اللي عندنا كاملين بيان سور. دونك طابل بقاو نطلبش في السؤال tableau de variation. سي بيان. دونك بقا مطلوب السؤال ممكن نديروه غير باش نلخصو فيه هاد لي زانترفال اللي عندنا كامل او بيان هاد الفونكسيون ديالنا كامله. دونك عندنا الانترفال اللي هو اي واحد من موال لانفيني زيرو، ها هو من موال لانفيني زيرو. عندنا الانترفال الثاني من زيرو فيغ 1 سور 2 اللي هو هنا. سي بيان. وعندنا اوسي الانترفال الثالث اللي من 1 سور 2 فيغ بليس لانفيني. سي بيان. دونك شنو عجينا كسؤال هنا؟ عندنا من موال لانفيني لزيرو اون تروفي كو بعدا اول حاجه اللي خصنا نعرفوها راه عندنا اف ني با ديفيني ا زيرو. راه قلنا ار ايطوال. شنو هي ار ايطوال؟ قلنا هي ار سوف زيرو، يعني ما نعرفهاش بزيرو. سي بيان. دونك من موال لانفيني لزيرو لقينا اف دو اكس ديكرواسون. من زيرو لواحد على جوج عندنا اف ديكرواسون. نقدو نحسبو ليماج ديال واحد على جوج الى حاجه نقدو نحسبو هنا ليماج ديال اف دو 1 sur 2. حنا اون اف دو اكس ايغال 4 اكس على بويسونس دو بليس 1 sur اكس. سي بيان. فوالا نعوضو اكس باش ما كانتش اكس نعوضوها باش ب 1 sur 2. دونك هي 1 sur 2 توتو كاري بليس 1 sur 1 sur 2. C'est bien. Alors, عندنا هي 4 fois 1 sur 4.
plus هنا المقلوب دونك هي 2. Voilà 1 donc alors 1 plus 2 est égal à 3. C'est bien نكتب هنا 3. Bon ونمسح الجرور ديالي هنا وندير هنا شنو وصلنا من 1 sur 2 jusqu'à plus l'infini. On trouve que f croissante donc décroissante décroissante croissante. بون اذا نشوفوا كيستيون نيميرو 3 نجاوبوا عليه حتى هو في هذا الصدد. بيان بقى لنا السؤال رقم 3 اللي في هذا التمرين هذا. اون ديدوير دونك هذا التمرير جو بونس راه صيفط لكم. اون ديدوير كو بور توت x de l'intervalle 1 sur 2 1 on a f de x entre 3 et 2. C'est bon. Donc l'intervalle 1 sur 2 et 1. دونك ملي كنقول لانترفال 1 سيغ 2 اي 1 دونك بادي من هنا حتى لهنا الواحد باغ اكزومبل من هنا لهنا. سي بيان الا لاحظنا في الطابلو دو فارياسيون كاع عندنا فونكسيون في هاد لانترفال دونك اون اف مالها كرواسونت. دونك نجي لهنا لا فونكسيون اف croissante sur l'intervalle اللي هو من 1 sur 2 jusqu'à 1. سي بيان دونك اون اف croissant يعني في الانترفال من 1 حتى 2 راه ها هي اف مالها croissant. دونك اف دو عندنا اي اون اكس encadré par donc حنا شنو عندنا x qui appartient لهاد الانترفال 1 على 2 1 يعني x voilà encadré par 1 sur 2 et 1 و f مالها croissant. c'est bien و f croissant هي اللي مهمه f croissante. دونك الا كانت f croissante ما تقلبش الترتيب وإلا كانت ديكرواسونت هي اللي كنرجح هذه لهنا وهذه لهنا. اذا اوتوماتيكمون الا جيت دابا درت اف دو اكس ما يتغير والو غتبقى هنا اف دو واحد وهنا اف دو كوا دو 1 سيغ 2. بوركوا باسكو اف كرواسونت مي الا كانت اف ديكرواسونت كان اف دو واحد كنديرها هنا و اف ديال جوج كنديرها هنا مي كتكون ديكرواسونت. سي بيان. بون اذا ونحاول نشوف اسكو انصيب اف دو اكس encadré par 3 et 2 نمسح هنا. بون اذا الا جينا حسبنا ليماج ديال 1 سور 2 واللي ديجا حسبناها ها هي كتساوي 3. نحسبوا دابا الصوره ديال واحد فين عندنا الداله ديالنا اللي هي اف دو اكس est égal à 4 x à la puissance 2 plus 1 sur 2 plus 1 sur x, pardon. Donc, on peut le remplacer chaque x par 1, voilà, au carré, plus 1 sur 1 est égal à 4, plus 1 est égal à 5. C'est bien. Donc, لقينا شحال لقينا. إذن ونرجع دابا وندير f de x ديالي encadré par. C'est bon. Voilà. شحال هي l'image ديال f de 1 sur 2? C'est 3, hein, شحال l'image ديال 1 c'est 5. C'est bien. Donc on déduire que pour tout x de 1 sur 2 à 1 on a f de x il est vraiment باش جاوبنا عليها. اول حاجه كنهضروا لا كونديسيون ديالي شنو هي f fonction croissante sur هاد l'intervalle 1 sur 2 او e x appartient هاد l'intervalle يعني encadré par 1 sur 2 et 1. Tant que est fonction croissante l'intervalle ما كيتبدلش كندخل اف هنا وندخلها هنا وندخلها هنا. مي اتونسيون الا كان ديكرواسونت كنقلبهم هاد اف دو 1 سيغ 2 كنرجعها هنا وهادي كنرجعها هنا مي كتكون ديكرواسون مي هنا لا. وكنحسب بيان سيغ ليماج ديال اف دو 1 سيغ 2 ليماج ديال 1 وكنعوض كل وحده كنعوضها شحال كتساوي وسالا التمرين ديالي